پہ اللہ پاکیں بخشندیں مہربانیں ناما واجہ القصہ۔ دیمتری کنے من دپا من سکیں شرتریں مردم۔ سوری سر مردم شان آواز جہلیں۔ من انچو چی کنے نا۔ اے سوریا جنان قصہ بہترین آواز بری برز بی۔ اے سوریا وانیں قصہ نا۔ خیر۔ حال قصہ کنیں بارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن۔ نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن۔ حضرت یعقوب علیہ السلام کہ خاندان آئی ہے، حضرت یعقوب علیہ السلام خاندان و آئی 12 اوشی مردیں چک بیتگاں و آن توکا چہ یکے ہم حضرت یوسف علیہ السلام بیتہ۔ و حضرت یوسف علیہ السلام سک باز خوبصورت خوشگل بیتہ و سمجھدار و آئی ذہن ہم سک باز ذہین بیتہ، یعنی حافظہ شر بیتہ، ذہینیں چکے بیتہ۔ حضرت یعقوب علیہ السلام ءَ حضرت یوسف علیہ السلام باز دوست بیتہ۔ حضرت یعقوب علیہ السلام ءَ حضرت یوسف ءَ یک رندے وتی چماں چہ یک دکتے واسطہ دور بئیگا نشتگی۔ و چمان دیما گوشتی، ہمیشہ من چمان دیما ہم من کرا بلندگ جاگہ دیر بئیگا نشتی۔ یک کمکے دیر، یعنی جدائی آئی برداشت نہ کتا۔ کمکے دور جدا بیتا، ناراحت بیتا، یعنی برداشت نہ بیتا حضرت یعقوبا۔ یعنی آئی جدائی برداشت کت نہ کتا۔ حضرت یوسف علیہ السلام کہ 10 برات بیتگاں 10، و حضرت یوسفا چہ مستر بیتگاں۔ و 11می برات بنیامین بیتا کہ آئی چہ کستر بیتا، از یوسفا چہ کستر بیتا بنیامین۔ از یعقوب علیہ السلام و بنیامین۔ بنیامین یا سک باز دوستی داشتہ۔ لیکن ایدگہ برات حاسد بیتگاں، یعنی حسد کتا، کینہ کتا کہ مئے پتا پرچے از یوسف دوست بی، ماری دوست نبی۔ و ہمیں کینہ و حسد دا چی شن دلا زانے کینہ کم کم کہ مردم کینہ چیزی سر کینہ کن، حسد کن، کم کم مزن بیان بی نہ۔ دل توکا داران کہ انچو مزن بیان بی، داری تی انچو مزن بی کینہ۔ حضرت یوسف علیہ السلام براتاں حضرت یوسف و بنیامین چہ باز یعنی ستکگاں، یعنی باز کٹکہ بیتا، باز یعنی کینہ و حسد بیتا پہ حضرت یوسف و بنیامین واسطہ۔ پرچے مئے پتا اے دوست بہ، مارے دوست نبی۔ کہ یک روچے اوشی لگتاں ہبرا کہ ابا جان، یوسف و بنیامین پرچیا باز آن تو لوٹے، آن طرفدار، یعنی آ ترا دوست بیں۔ سکیں حیرانیں ہبرے کہ اے دوئیں کستراں و کمزوراں و کساناں کسانیں چکاں، اے خاطرا انی پتہ ہچ کارے نیاں و آہاں ہمے خاطرا ہنی ما جوانیں، مارا طاقت ہستیں۔ وتی پتا گوں مشورت کنگا۔ ابا جان گوشی، ترا پرچے یوسف و بنیامین دوست بن؟ نی تو ہر کارے بوشے ما ہما کارا کنیں، مگر مارا چہ محبت تو نکنے، دوستی نکنے گوں ما۔ پدا تو آنچ گیشتر مہر محبت کنے، دوستی کنے۔ ما تی چکیں، آہاں تی چکاں، پر پدا آہاں چہ پرچے اے اندازہ مہر محبت تو کنے و مئے گونا مہر محبت نہ کنے؟ پرچے حضرت یوسف پرچے کہ حضرت یوسف، یعنی حضرت یوسف پرچے کہ مارا چہ خوشگلتریں، ہمے خاطر ترا دوست بی۔ عجیب واب، عجیبیں واب۔ حضرت یوسف علیہ السلام کستریں، یعنی تو بگر سب کن 11می چوکیں کسانا و آئی ءَ واب دی حضرت یوسف ءَ، ہما ٹیما آئی ءَ کہ یک وابے دیت، دیتی کہ 11 استار و روچ و ماہ، 11 استار و روچ و ماہ آئی ءَ سجدہ کنگ ءَ۔ حضرت یوسف علیہ السلام ءَ تعبیری و نزانت چو کسان آ ٹیما، لیکن تعجب، باز تعجب بیت و تعجب توکا حیران ءَ، باز حیران بی کہ اے چونیں وابی ءَ کہ چطور مثلاً ماہ و روچ، استار ہم مردم ہم بیایں مردم ءَ سجدہ بکنن۔ و اے ٹیم ءَ اشی ءَ کسان ءَ اشی معنی آئی ءَ نزانت، حضرت یوسف اشی معنی چی ایں۔ اشی تچان ءَ تچان شو وتی پت کرا، وتی پتی گوا، پتی گوا گوشتی، ابا جان، من مرچی یک عجیبیں وابے دیتہ و من دیتہ کہ 11 استار و ماہ و روچ منی سجدہ کنگا بیتگاں۔ گوشی، اے ابا جان، یعنی اشی مطلب چی ایں، اشی معنی چی ایں؟ حضرت یعقوب علیہ السلام ءَ واب تعبیر سمجھت و باز خوشحال بیت و گوشگا لگے، یوسف، منا معلوم بیتا، منا معلوم بیتیں کہ عنقریب ہمے نزدیکا ترا یک مرتبہ حاصل بیتیں، مرتبہ تر رسی، یعنی درجہ تر رسی۔ اے تئی واب علم نبوت، علم نبوت نشانی ایں۔ اللہ تعالی ہمے پیما ترا چہ تئی پیرک ابراہیم و اسحاق ءَ چہ مزنیں مزنیں انعامات ترا رساں۔ منا امید ہستیں کہ ہمے پیما تئی سرا و منی و تمام اولادانی اولاداں ہم، آ ہم انعام رسیتیں۔ لیکن بچار، اے وابا وتی براتاں چہ، براتاں مگوش ہچبر کہ آہاں گوں آہاں مگوش، وگرنہ آ تئی حق توکا سک برائی کننتیں گوں تو، چون آ حسد و کینہ گوں تو ہا۔ آ ٹیما یوسف کسان بیتا، اے چیزی نہ سمجھتا، اشی کینہ چی کینہ ہستیں براتاں گوں اشیا، اے سمجھا چہ ڈن بیتا، ہست یوسف ایگا۔ آئی وت برات دوست بیتگاں۔ کہ تئی واسطہ سل بیتن و تئی وابا تعبیر بکن وتی براتانی واسطہ۔ وگرنہ آ تئی دشمن بینتیں و ترا چیا سوچاں، سوچگا لگاں۔ ہست یعقوب علیہ السلام ءَ مزنیں مزنیں وتی منا و مردم کہ ہستاں بازار ءَ یعنی درستانی سبکا مستر بیتا، کماش بیتا، پیغمبر بیتا و سمجھائینتگ انت چہ شیطان ءَ چہ کہ انسان، انسان دشمنے کہ شیطان چہ پیمیں، چہ پیما کہ مردمان دلانی سرا اثر کنتیں و مردمان چہ سلیں خیالاتاں توکا مشغول کنتیں و اے پیما آ پک کنت کہ ما بہشت ءَ روگ ءَ۔ ہمے دوکین توکا مردماں بارت کہ مردماں چہ سیدھائیں راہ ءَ چہ گسر کنتیں۔ یعنی سیدھائیں راہ ءَ چہ مردماں ہٹینی۔ اولا شریں واب آئی ءَ پیش داری، شریں چے پیش داری کہ اے راہ تو روگ ءَ شریں راہے۔ پدا کم کم ءَ، کم کم ءَ آئی دل ءِ پادشاہ بیت تو آئی ءَ سلیں کارانی نیمگا حرکت کنگ واسطہ آئی ءَ وادار کنت۔ و ہس یوسف علیہ السلام ءِ قتل کنگ ءِ تجویز۔ واجہ ہس یوسف علیہ السلام ءِ قتل کنگ ءِ وتی منا مشورہ۔ ہس یوسف علیہ السلام چوکی ءَ۔ آئی ءَ اے چیز ءِ ہچ خبر نیست کہ کئے منی دوست ایں و کئے منی دشمن ایں۔ پت ءِ دیما پتا باز من کتگا۔ پت ءِ من کنگ ءِ باوجود، لیکن وتی وابی گوں وتی براتا بیان کت۔ وقتے براتاں، وقتے اے واب اشکت، آہاں گیشتر کینہ و حسد، غصہ اتک کہ چہ اے بدتر وتی منا چو آس پیما شعلہ ور بیتاں۔ شانی آس و انچو دبائینتگ، یعنی بدتر شعلہ گیشتر بیتاں۔ گیشتر وتی منا ناراحت بیتاں۔ شعلہ آنی آسے وتی منا غصہ گیشتر بی۔ لیکن پدا حضرت یوسف ءِ قتل کنگ ءِ فکر شانی سرا قتل کنگ کہ چطور از یوسف ءَ قتل بکنے۔ فکر کنگا لگتاں۔ و پدا پختہ شریں پکائیں ارادہ کتے کہ آئی ءَ ختم کنیں۔ آئی ءَ ختم کنیں، نی گڑا مارا سکون رسی۔ او داں یوسف ہستیں، پتا مارا دوست نبی۔ درستیں براتاں یکیں جاگہ جم بیتن، دہیں برات ہم مستریں۔ جم بیتاں، وت وتا مشورت کو۔ مشورت کنگا لگتاں کہ مارا چے کنگ لوٹی۔ یکے ءَ گوشت، یا تو یوسف ءَ قتل کنیں، یا ہنچیں جاگہے ادا چہ دیر بریں دوری دئیں۔ و پدا خامخا ابا جان حتماً چہ مارا چہ لوٹیتی۔ و آ پیما کہ آ وقت کہ ما گڑا آئی ءَ چہ کجا بیاریں؟ ہاں؟ لوگ مردم درو پہ ترگا روان دمبا بلاخرہ درگیجاں۔ دگہ یکے ءَ گوا، دومیگ ءَ گوشت، کجا؟ نہ، نہ کشنی۔ بریں یک کوہ توکا دور دیں، چاتی توکا۔ کوہ توکا، چاتی توکا بریں دور دیں۔ و کسے کئیت مسافر چیزے نظر کن و چاتا دری کن تو بارتی۔ اے ہبر درستاں پسند بی و وت متا مشورت کو۔ ہمے ہبر سرا شانی مشورت ڈچت کہ بریں چاتا دور دیں۔ منظور بیت۔ و پت و چکانی ہبر کنگ۔ حضرت یعقوب علیہ السلام ءَ حضرت یوسف علیہ السلام نیمگا رپتاں و باز حضرت یعقوب ءَ باز چہ حضرت یوسف ءَ چے ہستہ کہ چوکی مبراں، گمراہی مکناں، چو آ پیغمبرے آئی بشارت بیتگا۔ سک خطرے ہست، ترست حضرت یعقوب چہ وتی دہیں مردین چوکاں کہ حضرت یوسف ءَ کجا نہ کجا نقصانے مدیں۔ و ہر وقت ترسگ توکا۔ یعنی ہمیشہ منتظر کہ کدی نہ کدی مصیبت از یوسف سرا مئیت۔ و آئی اثر آئی پیسرا چہ معلوم ءَ۔ ترسی ہست۔ آئی سمجھے کہ از یوسف علیہ السلام و آئی برات یوسف ءَ شری سرا چہ وتی نظران دیما چہ ہمے خاطرا دیر کنگی نشتاں۔ و آ براتاں حسد کو، کینہ کو، ہرچی از یوسف شو دیما گہ داشتاں، آیا آن کینہ گیشتری بی۔ آنی کہ یوسف ءَ ذرہ ذرہ، ذرہ ذرہ برابر ءَ یعنی محبت کتگ ءَ۔ و از یعقوب ءَ سک ترس ہست ءَ وتی مردین چوکاں چہ، مزنیناں چہ۔ ہمے ترسا چہ ہچ بر از یوسف براتانی کرا نہشتی، روگا نہشتی۔ تنہا روگا وشی نہشتی ہچ بر۔ ہستی یوسف ءَ لوگا وتی براتاں بنیامین کرا لیب کنگا۔ براتاں شری سرا وشی زانت کہ یوسف ڈنا نرپتہ۔ ہست یعقوب علیہ السلام ءَ یک کمکے دیر ہم جدا نبیتہ چہ یعقوب ءَ۔ ہست یعقوب پتا چہ یعنی دیر کنگ سک باز یعنی مشکل بیتہ۔ لیکن آہاں پدا ہم ہمت وتی نہ ہارینت، پہ چہ بہانے چہ پت دستا چہ ما اشیا ببریں۔ وقتے کہ یک آدگرا کہ رہگیری کو، قرار بیت کہ تمام دہیں برات ملتاں، درو ہوریگا رپتاں پت کرا۔ پت کرا شتاں و گوشگا لگتاں، ابا جان، تو حضرت یوسف ءَ مئے گونا ہور پرچیا دیم نہ دئے؟ پرچیا تو چہ مارا ترسے؟ یا ترا مئے سرا اعتبار نی؟ یوسف کہ مئے کستریں برات ایں، سکیں شرین ایں و مارا سک دوست بی۔ و ہمے خاطرا ترا ترسی ما یکیں پت چوکیں۔ تو وجہ پہ چی ایں؟ پرچیا تو مئے سرا اطمینان نہ کنے؟ نہ تو مئے گنا ہور آیگا کلئے، نہ روگا کلئے۔ وتی اے دنیا ءِ قاعدہ ایں کہ درستیں برات یک آدگرا بایدیں ہمراہ بباں، لیب بکناں۔ ما پرچے ہور مبین و یک آدگرا لیب مکنیں؟ گوست یوسفا گوں۔ تو باندا یوسف ءَ مئے گونا ہور دیم بدئے۔ مارا ہاں، مئے ہم دل باز لوٹی کہ یوسف ہم مئے گونا ہور ہمراہ ببی، لیب بکن گوں ما ہور۔ لیکن اودا ما تریں لیب کنیں و ہر جا مئے دل لوٹی باگاں تری تو جنگلاں برنی پسانی گونا ہور و پدا ہاں حفاظت کنیں۔ خوش بیتیں و آیا ما حفاظت کنیں، وعدہ کنیں گوں تو کہ یوسف انچو سلامت بریں، سلامتی پہ ترینیں۔ حضرت یعقوب ءَ حضرت یوسف علیہ السلام یز کمکیں چہ وت دیر بئیگا نیلیت، یعنی نیشت چہ آئی ءَ کر، یعنی جدا ببی۔ یک لحظہ، یعنی یک آدگرا جدا بئیگا، یعنی آئی ناراحت بیتگا، وش نبیتگا بے چکا۔ آیا گوشت، حقیقت ہبر اشیں کہ آئی کسانیں آ کسانیں، شما مزنیں، شما لیب کنیں، شما گاما اتک نہ کن۔ نمونہ نمونہ خطر آئی دل توکا پیدا بیتا۔ حضرت یعقوب ءَ گا، حضرت یعقوب ءَ وتی چوکی گوشتاں، منا ترسیں کہ شما لیبے جاہ مشغول ببے، غافل بے و آئی ءَ گورکے حیوانے چیزے بوارتی۔ پدا چکاں گوشت، ابا جان، ما چطور بیتیں؟ 10 براتیں، ما کلیں کہ یوسف ءَ حیوانے چیزے بوا۔ اگہ سک تہار ببی ہم نیلیں اے کار کنیں، ما وتی کرا چہ یک کمکیں دور بئیگ ءَ شے نیلیں۔ مئے موجودگی ءَ چطور بیتیں کہ گرکے یا روباہے چیزے بہ یوسف ءَ بوارتیں؟ ما درو جوان و مضبوطیں مردمیں، زرنگیں و نیلیں چویں مشکلے پیش بے۔ سکیں شرم ہستیں کہ ما 10 جوان توکا یا مئے براتا بے گرکے چیزے بوارتیں۔ و ہمے ہبر ہستیں کہ آخر حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف و آ براتاں گوشی اجازت گئے، اجازتی دا۔ نی واجہ حضرت یوسف علیہ السلام جنگل شو گوں براتاں۔ وقت کہ حضرت یعقوب علیہ السلام اجازتی دا و درستیں براتاں باز خوشحال بیتاں و سمجھتے کہ مئے کار اڈ بیت۔ و ایدگہ روچا آ رپتاں جنگل ءَ برتے و ہما بیابان و ہما جنگل ءَ یک چاتے ہستہ۔ حضرت یوسف علیہ السلام کرتہ گوشی آئی گورایا، آئی کرتہ در کو، کمیس کرتہ کہ آئی گورایا در کو و آئی چات توکا گہ دور دا۔ حضرت یوسف چات توکا دور دا۔ چات توکا دور دات و پدا کستریں براتا کمکے ترس اتک۔ گوشی، ما وتی پت کرا قول کتا و پت پیری سرا شما رحم نکنے کہ از یوسف پیمیں کستریں براتے، اے پیما آئی سرا شما ظلم کنے۔ اے جنگل توکا ترسی، گونڈیں چوکے تہاری ء چاتگا ترسی و یوسف گوشی، تک تنہا چطور بیتیں اے چات توکا طاقت بیاری؟ وحشت زدہ بی و ترسی، چات توکا وترا داشت نکن۔ لیکن اللہ تعالی ہمیشہ بے بس و بے کسانی مددگاریں۔ آئی ہمشہ از یوسف علیہ السلام دل سنبالگ واسط تسکینی دا، وتی من چات سرا نشت، کمکے گپ کو گوں آئیا کہ تو مترس، رنجیدہ مبے، ما تئی مدد کنیں، ترا مدد کنیں، پدا ترا کشیں ڈنا۔ ہنی خوشخبری ما ترا دئیں۔ نی وجہ وقت کہ براتاں از یوسف علیہ السلام چات توکا دور دا و اطمینان بیتاں، وہد ما تا حبرا لگتاں، شریں کہ یک بلاہے مئے سرا چہ دیر بی، لیکن ہنی اے بگوشے کہ ابا جان ء چے گوشیں، آئی کرا چے بہانہ کنیں، کجا بہانہ ء بکنیں کہ آئی ء یقین بیتیں مئے ہبرانی سرا۔ یک براتی ء گوا ابا جان ء گوشیں کہ ما لیبا بیتگیں، ہمے گرکی آتکا وارتا۔ او، گرک پسان توکا کپتاں، بہانہ ای پس آ پسا گرکا تاچینیں داں۔ یک گرک دگہ اے دیم آتکا آئی وارتگ، ہمے بہانہ کنیں۔ ہمے بہانہ کافی ہیں کہ تو حقیقت گوشتہ، بزرگانی حبر صحیح ہستیں۔ ما اے دیم آ دیما تتکگیں، دنا ودی بیڑی اتکا وتی منا ہما گرکا اشی وارتا۔ وائی سامان کہ ہستاں و تمام بیڑی ء وتی من ہمے گرک ء خونیں کنیں۔ دومی ء گوشت، لیکن آ دلیل لوٹی، شہ دلیل بھی بائی جسد کجیں، کلن یعنی گرکا وا۔ دگہ یکے ء گوشت، اشی ء ترکیب کنیں۔ یک پگلے، دو سے پگل گریں کشیں، آنی خونا چے گدان زیریں خونیں کنیں۔ از یوسف ء کمیس ء خونیں کنیں و پدا گوشیں، اے نشانی ایں چہ کمیس کمو دریں، اے نشانی ایں چہ درو باز خوشحال بیتاں و گوشت، لیکن ہنی یعنی مئے پتا گڑا یقین بیتیں۔ کسانیں کسانیں بہانہ و ہمے پیما یکا دگرا یعنی گریوان کنیں رویں، شپ کہ بی رویں، روچا ما شما نریں، تار کہ بی رہیں۔ او داد ماد ہم جنیں و چیخ میخ ہم جنیں کہ گوشیں وارتا آئی و ما پریاتاں کنیں، آئی واسطہ کمو گریویں پت دیما۔ و آئی ء گوشیں، ابا جان، لیکن ما یوسف سامانان کرا نندینتا و ما مشغول بیتگیں لیب کنگا۔ مارا اے معلوم نہ بیتا کہ یک گرک پشتا ٹپتا بیتا و ما تتکیں گرک دمبا، بلے دگہ لہتے گرک بیتگاں، بالاخرہ چہ آ ٹیما آئی ء وارتا بیتگ و ہمے ما کمیس آئی دپا چہ پزور پچ گتا۔ مئے برات یوسفی وارتا، ہمے سکوں گرکا وشی وارتا۔ و اے ہم خون اشیں نشانی، کمیس مائی دپا چہ پچ گپتا۔ و کمیس ء بریں پتا پیش داریں۔ اگر ترا یقین نیستیں، تو و اے کرتا یوسف ء گیں، اے کمیس ء بچار۔ واجہ کشی کلیپ شما گوش دارید، دنا ود کلیپ ما پر کنو۔ سلامت بات۔